ویورز، اے ساݙا ناشتہ۔ اڄ ہیری دی طبیعت خراب ہئی، ہیں سانگوں ناشتہ روم وچ چائے سے۔ گرما گرم پراٹھے، چنے تے اچار۔ اے کل میکوں ہک پیر بابا نے ݙتا، پیپر تیݙا چنڳا تھی ویسی۔ ہک ٹک بابا ہے، پیپر میݙا واقعی ٻہوں اچھا تھئے۔ جلدی جلدی ناشتہ کر گھنوں۔ ویورز، ناشتہ کر گھدے تے ہݨ پیپر دی تیاری کریندے ٻیٹھے سے۔ اللہ کرے اڄ والا پیپر ہی چنڳا تھی ونڄے۔ اساں پیپر دی تیاری کر گھنوں، ملدے سے پیپر دے بعد۔ ٻال پیپر شیپر ݙے تے تھکے ودے ہن، ول انہیں کوں جوس دی ضرورت پئے ڳئی ہے۔ چلو پیو، نکلو۔ ہک برف والی کلفی۔ جی، برف والی کلفی۔ اے ہݨ 40 روپے دی کلفی ہے، ݙیکھ گھنو۔ ٻاہروں ایہا 20، 30 دی ملدی ہے، چیک کر گھنو۔ 10 والا پاپڑ 20 دا تے 20 والی کلفی 40 دی۔ 40، 40، 80 روپے دے۔ میکوں تاں ہک کلفیں دا ارمان لڳیا ودے، میݙے دل تاں ایویں آکھیا نہ گھناں، میں ڳئی کھڑی ہاں، میں آکھیا بے عزتی تھی۔ فائنلی ویورز، آ ڳئے سے پیپر ݙے تے ہاسٹل۔ ویورز، سویرے تہاکوں سلام دعا نہ کر سڳی ہمی، تاں ہݨ السلام علیکم، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ تے پیپر ماشاءاللہ میݙا ٻہوں چنڳا تھی ڳیا۔ اڄ پکی پئی ہے دال، اݙے تاں منہ کرنا نہیں۔ ہیں؟ چلو چاول ہے نا، اڄ ولا تاں ویسوں۔ تے ہوندے علاوہ پیپر ݙے آسے، ڄلدے سے ول میساں۔ سموسے تے پیسے ایویں ضائع کر رکھے سے۔ چلو، نماز شماز پڑھ گھنوں، ول ڄلدے سے۔ ویورز، ساݙی ہک روم میٹ نے نا اے ساکوں گفٹ کیتے اجوا کھجور۔ Thank you. اچھا، سر لوݙی پئی ہے۔ آہدے ٹھیک ہے۔ ویورز، کھانا بعد اچ، پہلے اے فیس۔ موسم چیک کرو ویورز، اتھاں کیڑھے فل بادل ہن۔ 5 منٹ پہلے تک ݙکھایا ہمی سورج، تے اتنی گرمی، ہݨ چیک کرو، اتنی پیارا موسم۔ ویورز، پیسہ وی چاہیدے فیس بھرݨ کیتے۔ چلو ڄلدے پیسے گھن گھنوں۔ میکوں انہیں تے اعتبار کینی۔ اے تساں ہی سݨ گھنو، دیواروں پر لکھنا منع ہے، لکھنے والے کو جرمانہ 100 روپیہ یا کالج سے نکالا جا سکتا ہے۔ S1 plus مطلب 1 ڈالر ہوں ویلے دا جݙݨ لکھا کھڑے۔ اسٹوڈنٹ سے گزارش ہے کہ یونیورسٹی کی فیس جمع کروانے کے لیے CNC کی کاپی یا بی فارم کی کاپی ہمراہ لائیں، بحکم۔ اے وی 5000 دا نوٹ چائی کھڑے، میکوں لڳدے اے سپلی آلی ہے۔ ساݙیاں بھیݨیں ڈھیر ہن ویورز اتھاں۔ اے انکل، ایں بل the size کیوں چھوٹا تھی ڳئے؟ یہ پاکستان میں ہر چیز چھوٹی ہو گئی ہے۔ آپ کو سرائیکی نہیں آتی؟ نہ، اتنی کیا نہیں آتی۔ اچھا، ویسے اے ݙیکھو، اے بل دا سائز ہی چھوٹا تھی ڳئے، اتنی کوئی کنجوس حکومت۔ ویورز، اڄݨ اساں فیس بھریندے کھڑے ہاسے تے ہوں دیر اچ اتنی بارش آ ڳئی ہے، چیک کرو۔ ماشاءاللہ، کتنا پیارا لڳدا پئے ویو۔ ماحول چیک کرو تساں، ماحول۔ ساݙا ہاسٹل دھویج پویج ڳیا۔ حال تک اساں روٹی کینی کھادی۔ ڄل تے روٹی کھاندے سے۔ بارش ایویں تھیسی کھڑی، بارش انجوائے کریندے سے۔ ویورز، اے ساݙی پلیٹ وی آ ڳئی ہے، اے ݙیݨ دی ہے زینب دی، اے ہیری تے میݙی۔ پاݨی تاں ݙے میکوں۔ اے ݙیکھو، اے اساں روٹی کھا گھنوں، ساݙے ݙوپہریں دی روٹی 5 بجے کھویندی پئی ہے۔ جلدی جلدی روٹی کھا گھنوں، ٻاہروں ڄل تے ول بارش انجوائے کریندے سے۔ ملتان اچ اڄ بارش دے نال نال نناواں وی ہئی۔ اے ݙیکھو کیویں خوبصورت لڳدا پئے۔ اے ݙیکھو اتھ ہک پاپا دی پری بارش اچ انجوائے کریندی کریندی تلکی پئی، جتی دا حال ݙیکھو، ہݨ گوݙیاں تک آئی کھڑی ہے۔ ڳئین ٻیا دھاں۔ ویورز، ٹائم تھیندا پئے تقریباً، حالی میں ݙٹھا کینی، 5:30، 6 دا۔ تے جیڑھے ویلے دی بارش شروع تھئی ہے، ہوں ویلے دی اتھاں کے لائٹ وی کینی۔ تاں اگر تہاکوں میرا ولاگ چنڳا لڳا ہو تاں میرے چینل کوں سبسکرائب کرو، کمنٹ کرو، لائک کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ ویورز، اتھائیں کریندے پئے سے اڄ دے ولاگ دا اینڈ۔ ملدے سے ہک نویں ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔